التمس سے دعا برے حجت خدا، بسم اللہ الرحمن الرحیم، اللہم کن ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا ابائہ فی ہذہ ساعت وفی کل ساعت من ساعت لیل والنہار ولیم وحفظا قیدم ونسرا ودلیلم وعینن حتا تسکنہو ارزقت ون وطمت اہو فیہا طویلا۔ جتنے بندے تشریف فرما ہو ہر بندے تے واجب ہے بلند آواز دے نال درود پاک تلاوت کرو، اللہم بندے ڈھیر تشریف فرما ہو سلوادی آواز جھکی ہے، کوشش کرو ہر بندہ باواز بلند درود پاک تلاوت کرے، اللہم ذکر پاک دی قبولیت ازادی خاطر واجب سمجھ کے صلوات ہکو پڑھو تے سارے صحبان با جماعت پڑھو، اللہم ٹائم توڑے سامنے ہے۔ میرے تو بعد ملک پاکستان دی بہت بڑی نموار شخصیت اظہر بلوچ صاحب تشریف فرما، کوئی خطبہ نہیں، کوئی اضافی گل نہیں، ایک سطر فضیلت آل محمد ڈیڑھ یا دو منٹ، اس دو بعد ترے یا چار منٹ ذکر مصائب تے بھائی دے حوالے ممبر جتھاں جتھاں بیٹھی ہو نیاز مولا توجہ کرے سو میرے مالک توجہ بھائی، مجلس پاک میں شروع کر دیتے بھائی اظہر جی، میرے مالک علی بن ابی طالب بادشاہ کوفہ دے اندر ممبر تے کھڑ کے ید اللہ علیہ ہاتھ سینے تے رکھ کے جڑا بندہ بول سکتے جی اس بندے نال میری گل لے، ید اللہ ہاتھ سینے تے رکھ کے میرے مالک بندیاں در ویکھ کے پیادن میں ویکھو آدم نو حوا ملاون والا میں علی ہاں، جڑا بندہ بول سکتا ہے جی اس بندے نال میری گل ہے، بسم اللہ کرے حاتم میرے ذات ذرین الماسوں میں بادشاہ پہ فرماندن میرے پاس ویکھو آدم نو حوا ملاون والا میں علی ہاں، بادشاہ پہ فرماندن نو دی کشتی بھمری جو بچاون والا میں علی ہاں، بھائی شفقت جی توجہ میرے پاس کرے، بادشاہ علی پہ فرمیندن میں نے ویکھو میں نے ویکھو ابراہیم کان آگ گلزار بناون والا میں علی ہاں، تو ہاڈی زبان اچ سرائکی جاتے نا چگل نو تقدیر گان نہ بندیا، بادشاہ علی خود فرمیندن کم ظرف دے سامنے میں علی دی فضیلت بیان نہ کرو برداشت نہ کر سکتی، چگل نو تقدیر گان نہ بندیا، بندہ سنٹر دے مجمع دے سنٹر چ بولیا او سکھ یا علی کیویں ہو سکدے نبی پہلو گزر گئے نا، نبی پہلو گزر گئے نا، تساں تیرا رجب کعبے چ بعد چایو اے کیویں ہو سکدا جو تسی نبیاں دی امداد کیتی، علی بادشاہ جویں منبر تے کھڑی ہیں بندی والے پاس ویکھ کے چپ کر کتا ہو کے بندیاں چ آ گئی ہیں، جڑا بندہ بول سکدا جی اس بندے نال میری گل ہے، چپ کر بسم اللہ کر چپ کر چپ کر چپ کر کتا ہو کے بندیاں چ آ گیا، چپ کر کتا ہو کے بندیاں چ آ گیا، بھائی شفقت اس بندے دا میں ہاتھ ویکھنا ہے جڑا ٹکر علی دا کھاندا ہوے، علی دی فضیلت وچ ہاتھ بلند کر کے علی تو خیرات نہ لوے، بادشاہ دن چپ کر کتا ہو کے بندیاں چ آ گیا، چاچا صاحب دی کتاب لکھ دے اس سے لے ہوا چ کپڑے اڑ گئے بندہ ہائی تے کتا بن گیا، جی میں مسجد چ بہر نکلیا علی دے شیاں نو لب گئی کھیڈ، کسے دے ہاتھ وچ وڈا کسے دے ہاتھ وچ جُتی کسے دے ہاتھ وچ جُتی کسے دے ہاتھ وچ جُتی، توجہ میرے پاس ہے بھائی، ہر کسے بھونکڑ والے کتے نو مارنا شروع کیتا، جی میں ہر کسے دی مار تو بچن کا اپنے دروازے تے آیا، بیوی ڈٹا گھر وچ کتا داخل ہویا اس جُتی چائی جُتی کتے دے سارے چ ماری، جے بندے بھج پونا کہ نہ مار تیرا شوہر ہے نہ مار تیرا شوہر ہے، بندیاں نو دیا میرا شوہر تے کتا، میرا شوہر تے کتا، میرا شوہر تے کتا، بندیاں در ویکھ کے دی سچی دسو میرا شوہر جو کتا بن گئی ہے کدائی علی نو بھونکیا تا نہیں، کدائی علی نو بھونکیا تا نہیں، علی نو بھونکڑا لا کتا ہوندے، اس علی دیاں ڈھیاں رول کے مر گئیاں، ڈیگر ہو پئی ہے ڈی لاہن تے، حسین دا ذاکرہ تیرا مہمان آ ہاتھ بن کے منت پہ کردا، کدی بھی علی ولی اللہ دے کمپرومائز نہ کری،
اس ولایت نو بچاون دی خاطر دھیاں لے دی چھتری بازارا چ رول گئی ہیں. ہائے تیرے واسطے چ ہائے کر چھوڑی. بسم اللہ کرا, بسم اللہ کرا. زہرا جائیے راضی نے میری تو کا تو سونے ہائے کیتی نے. پاک بتول دا آخری ویلا اوکھے میری سین بستر تے بیٹھن جدا ہاتھ پاس سے تو 90 دن نہیں اٹھیا. آج علی دے سامنے بن کے تو میری سین پہ یادیا, یا علی میں دنیا تو ٹوری ویندی ہاں, یا علی میری چند وسیطہ یاد رکھیں. علی فرمیندن بطول کیڑی, میری سین پہلے پہلے وصیت کر کے پی دی, یا علی وہ بندے میرے جنازے چ نہیں آون جنہ میں تماچے مارے ہیں. بسم اللہ کرے بطول دی غربت ہے کرن اللہ. علی فرمیندے ٹھیک ہے زہرا بی بی دی, یا علی میری دوجی وصیت یاد رکھی ہے, جنازہ میرا ادرات لے جاوی ہے. علی فرمیندے ٹھیک ہے زہرا بی بی دی, یا علی میں ٹری ویندی ہاں, یا علی تیری منت پہ کر دی ہاں, میرے تو بعد شادی کری ہے. علی فرمیندے بتول کیویں ہو سکدے تیں جی زوجہ تو بعد علی شادی کرے. بی بی آدھی میں آپ جو آکھ ویندی ہاں, کلابی خاندان شادی کری ہے جن دے جو اللہ تین چار پتر دے سی. علی فرمیندن کوئی خاص وجہ, بادشاہ پہ فرمیندن ان جو اللہ چار پتر دے سی ہاں. بی بی آدھی ہے ان جو جڑے چار پتر ہو سنی ان چ ایک غازی ہو سی ہاں, جڑا تیرے حسین دے لشکر دا سردار ہو سی. ٹر گئی دنیا تو بتول ہو گئی علی شہن شادی شادی جی میں بتن ام البنین دی ڈولی نوکرانی چاہ کے صدا دبوے تیائی ہیں نا بھئی ازر جی میری ذاکری چیز نالو سونا جملہ کوئی نہیں. ام البنین نوکرانی نو آکھا جلدی کرو میری ڈولی زمین تے رکھو. ام البنین دی ڈولی سیدہ نبوے تو بار زمین تے رکھی, ڈولی چو نکل کے ام البنین صدا دبوے تے سجدہ کر کے ترو رو کے پیا دیے سجدہ نبوے گوارا وی میں پیر نہیں میں سر رکھی آئی. سبحان اللہ بھائی ہاتھ ماں میرے ذات دی بسم اللہ کرے زہرا جائیں راضیوں نے میں پیر نہیں میں سر رکھے آئے. اینج کیتی سو بتول دیاں دیاں دی نوکرانی اینج نوکری کیتی ہے اللہ صبر اے دیتا. چار شبان جھولیے چو عباس آئے جڑا علی دیاں دیاں دے پردے دا زامن آئی تو دنگازی دنیا تیتی علی مسجد چین فضا بھاجی اطلاع دیتی ختم بھائی مضمون. ای عباس چار سال دا ہویا بھینا درلے کھیڈیا بھینا درلے نماز پڑھیا ہک ڈینجی میں چچا ماد سامنے آیا تو بی بی ام البنین پوچھا باس اج پیشی دی نماز نو پڑھی اما پڑھی یہ بی بی دی کتھا اد بھینا درلے ام البنین جھنک دے کیا دیئے کیڑیاں بھینا اد اما زینو بکل زوم میریاں بھینا ماتمی بندے نال میری گل ہے جی زینو بکل زوم میریاں بھینا بی بی ام البنین جھنک دے کیا دیا باس اوتھے دیوار دے نال کھلو تے ماں دے دتیو سبق یاد کر او تیریاں بہناں نہیں او تیریاں سہنیاں. ابا بسم اللہ کر عباس تو علی دیاں دھیاں دے گھر ویندے او تین چانیاں تے تھک پوندیاں. عباس دیوار دے نال کھڑ کے ماں دے جیویں سبق یاد پ کر دے ہک نماز علی دیاں دھیاں عباس بنا پڑی دوویں بہناں بھر کے پائن تے عباس دے گھر آئیاں. آ کے حالت کیڑی عباس دیوار دے نال ماں دے دتیو سبق اکھ باندھن ترو رو کیا دے بھینا نہیں میریاں سہنی ہیں میری آلی زین ٹر دی یا باز دے کول ای رو کیا دی غازی یا دے جیو میری مرشزادی جڑے بہنا لے بھرا بیٹھو یا دے جیو میری مرشزادی. بی بی آدی عباس آدے جی میری سین بی بی آدی عباس اگے میرے زامنے آندا میں میرا نام چاندا میں آج سین تے اس میں آدھا پی ہیں عباس نے ہاتھ بن کے دے بی بی مینو آج میری ماں دسی ہے میں تیرا بھرا نہیں میں تیرے بوے دا نوکر ہاں. بسم اللہ کرن جدا گن میں تیرے بوے دا نوکر ہاں. بی بی ادی عباس اگر تو میرا نوکر ہے بات میرے متھے کیوں لگدا رہی ہیں. عباس نے ہاتھ جڑے تے رو کے دے بی بی جڑا تیرے متھے لگاؤں دی معافی چا دے. بی بی اج تو بعد میں تیرے گھر نہیں آساں. عباس دے چہرے تے چاچا آئیے جھنک نال موت دی زردی کلثوم زینب دا مونڈا ہلا کے دیے ویکھ غازی دے چہرے تے آ گئی یا موت. بی بی آدھی اگر غازی وطنہ تے مر گیا ڈسا پردے دا زامن کون بن سی
ਕਿਹੜਾ ਬੰਦਾ ਜਿਹੜਾ ਡੀਕਰ ਲੈ ਹਾਏ ਨਹੀਂ ਕਰੇਂਦਾ ਚਾਚਾ ਉਸਲੇ ਅਲੀ ਦੀ ਧੀ ਅਬਾਸ ਦੇ ਗੱਲ ਚ ਬਾਹਾਂ ਪਾਈਆਂ ਨਾ ਅਬਾਸ ਦੇ ਗੱਲ ਚ ਬਾਹਾਂ ਪਾ ਕੇ ਬੀਬੀ ਆਦੀ ਭੈਣਾਂ ਦੀ ਗਾਲ ਕੁਚਨ ਗਾਜ਼ੀ ਉਹ ਨਹੀਂ ਇੰਜ ਮਹਿਸੂਸ ਕਰੀਂਦਾ ਅਲੀ ਦੀ ਧੀ ਰੋ ਰੋ ਕੇ ਆਦੀ ਗਾਜ਼ੀ ਆਖੇ ਲੱਗ ਕੇ ਆਪਣੀਆਂ ਮਾਵਾਂ ਦੇ ਨਹੀਂ ਭੈਣਾ ਛੋੜ ਦਵੀਂਦਾ ਅਲੀ ਦੀ ਧੀ ਅਬਾਸ ਦੇ ਗੱਲ ਬਾਹਾਂ ਪਾ ਕੇ ਆਦੀ ਗਾਜ਼ੀ ਹੁੰਦੀਆਂ ਭੈਣਾਂ ਮਿਸਲ ਮਹਿਮਾਨਾਂ ਦੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਬਈ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਜ਼ਹਰਾ ਜਾਈਆਂ ਰਾਜੀਆਂ ਇਹ ਅਬਾਸ ਖਤਮ ਬਈ ਦੋਵੇਂ ਸੁਣੋ ਇਹ ਅਬਾਸ ਦਸ ਮੁਹਰਮ ਕਰਬਲਾ ਚ ਮਿੱਟੀ ਤੇ ਬਹਿ ਕੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਲੀ ਕੇ ਮਾਰ ਕੇ ਦੇ ਮੇਰਾ ਲਸ਼ਾ ਗਰੀਬ ਕੋਈ ਨਾ ਹੋਵੇ ਇਹ ਗੱਲਾਂ ਬਿਕਰਦੇ ਜੇ ਟੁਰਦੀ ਹੋਈ ਅਲੀ ਦੀ ਧੀ ਅਬਾਸ ਕੋਲ ਆਏ ਅਬਾਸ ਜੀ ਮੇਰੀ ਸੇਨ ਬੀਬੀ ਦੀ ਅਬਾਸ ਕੀ ਪਿਆ ਕਰਦੇ ਅਤੇ ਸੈਣ ਮੈਂ ਆਪਣੀ ਕਿਸਮਤ ਨੂੰ ਰੋਂਦਾ ਪਈ ਹਾਂ ਬੀਬੀ ਦੀ ਅਬਾਸ ਕਿਸਮਤ ਨੂੰ ਕਿਉਂ ਰੋਂਦਾ ਹੈ ਅਤੇ ਬੀਬੀ ਅੱਲਾ ਦੀ ਕਾਇਨਾਤ ਵਿੱਚ ਮੈਨੂੰ ਕੋਈ ਇੱਕ ਜਰਨੈਲ ਵਿਖਾ ਜਿਹੜਾ ਮੈਂ ਅਬਾਸ ਜਿਤਨੀ ਤਾਕਤ ਰੱਖਦਾ ਹੋਵੇ ਉਹਦੇ ਸਾਹਮਣੇ ਉਹਦੀ ਫੌਜ ਮਰੀ ਜਾਵੇ ਉਹ ਜਰਨੈਲ ਲੜੇ ਨਹੀਂ ਬੀਬੀ ਦੀ ਅਬਾਸ ਮਿੱਟੀ ਛੋੜ ਖਤਮ ਬਈ ਵੇਣ ਸੁਣੋ ਬੀਬੀ ਦੀ ਅਬਾਸ ਮਿੱਟੀ ਛੋੜ ਔਖੀ ਗਾਜ਼ੀ ਮਿੱਟੀ ਛੋੜੀ ਬੀਬੀ ਦੀ ਅਬਾਸ ਹੁਣ ਡਜ਼ਾ ਕਿਉਂ ਪੈ ਰੋਂਦਾ ਅਤੇ ਬੀਬੀ ਅੱਲਾ ਦੀ ਕਾਇਨਾਤ ਵਿੱਚ ਮੈਨੂੰ ਕੋਈ ਇੱਕ ਜਰਨੈਲ ਵਿਖਾ ਜਿਹੜਾ ਮੈਂ ਗਾਜ਼ੀ ਜਿਤਨੀ ਤਾਕਤ ਰੱਖਦਾ ਹੋਵੇ ਉਹਦੇ ਸਾਹਮਣੇ ਫੌਜ ਮਰੀ ਵੇ ਤੇ ਲੜੇ ਨਹੀਂ ਰੁੰਨੀਆਂ ਅਲੀ ਦੀ ਧੀ ਹਾਏ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਜੀ ਹਾਏ ਕਰ ਛੋੜੀ ਬੀਬੀ ਆਦੀ ਅਬਾਸ ਮੇਰੇ ਨੇੜਿਆ ਮੈਂ ਤੈਨੂੰ ਇੱਕ ਜਰਨੈਲ ਵਿਖਾਵਾਂ ਜਿਹੜੇ ਤੇਰੇ ਤੂੰ ਢੇਰ ਤਾਕਤ ਰੱਖਦਾ ਬੀਬੀ ਆਦੀ ਅਬਾਸ ਉਹਦੇ ਸਾਹਮਣੇ ਆਉਂਦੀ ਬੀਵੀ ਨੂੰ ਲੋਕ ਮਾਰਿਆ ਓ ਨਲਰੀਆ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਜ਼ਹਰਾ ਦੀ ਗੁਰਬਤ ਹਾਏ ਕਰਨਾ ਜਾਂਦਾ ਹੈ ਬੀਬੀ ਆਦੀ ਉਹਦੇ ਸਾਹਮਣੇ ਸੰਨਤ ਪੁਰਜ਼ੀ ਆਉਂਦੇ ਰਹੇ ਓ ਨਲਰੀਆ ਅਲਮਾ ਲਾ ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਆਦੇ ਬੀਬੀ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਦੱਸਾ ਓ ਜਰਨੈਲ ਕੌਣ ਅਲੀ ਦੀਦੀ ਅਬਾਸ ਗੱਲ ਚ ਬਾਵਾ ਪਾਈਆਂ ਅਬਾਸ ਗੱਲ ਚ ਬਾਵਾ ਪਾਕਿਆ ਦੀਏ ਓ ਤੇਰਾ ਬਾਬਾ ਅਲੀ ਹਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਇੱਕ ਮੰਜ਼ਿਲ ਵਧਾਈ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰ ਆਵਾਜ਼ਾਂ ਦੇ ਅਬਾਸ ਓ ਤੇਰਾ ਬਾਬਾ ਅਲੀ ਆ ਗਾਜ਼ੀਆ ਦੇ ਬੀਬੀ ਮੇਰੀ ਦੂਜੀ ਹਸਰਤ ਸੁਬਾ ਤੂੰ ਲੈ ਕੇ ਹੁਣ ਤਾਈ ਜਿਤਨੇ ਜਵਾਨ ਟੁਰੇ ਨਾ ਬੀਬੀ ਉਹਨਾਂ ਨੂੰ ਮਾਵਾਂ ਤਿਆਰ ਕਰਕੇ ਟੋਰੇ ਅੱਜ ਮੈਂ ਗਾਜ਼ੀ ਦੀ ਮਾਂ ਉਮਲ ਬਣੀ ਨੋਵੀਆ ਬੀਬੀ ਮੈਂ ਨੇਂਜ ਤਿਆਰ ਕਰਕੇ ਟੋਰਿਆ ਜਿਵੇਂ ਲੈਲਾ ਅਕਬਰ ਨੂੰ ਟੋਰੇ ਭਾਈ ਦੀ ਅਲੀ ਦੀ ਉਹ ਭੱਜ ਪਈਏ ਜਾਂਦੀ ਆਪਣੀ ਔਲਾਦ ਕੋਈ ਨਾ ਗਾਜ਼ੀ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆ ਕੇ ਆਦੀਏ ਤੂੰ ਮਾਂ ਨੂੰ ਰੋਂਦੇ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਕੋਈ ਨਹੀਂ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਔਖੀ ਗਾਜ਼ੀ ਦੀ ਤਿਆਰੀ ਕੀਤੀ ਹੈ ਚਾਚਾ ਸਾਈਂ ਗਾਜ਼ੀ ਦੀ ਤਿਆਰੀ ਕਰਕੇ ਮੇਰੀਆਂ ਸੈਣਾ ਔਖਾ ਗਾਜ਼ੀ ਨੂੰ ਘੋੜੇ ਤੇ ਸਵਾਰ ਕਰਾਇਆ ਹੈ ਤਰੇਵੇਂ ਭੈਣਾਂ ਹੱਥ ਬੰਨੇ ਨਾ ਹੱਕਲ ਮਾਰ ਕੇ ਆ ਦਿਨ ਗਾਜ਼ੀ ਅਸਾਂ ਦਿਨ ਘੋੜੇ ਤੇ ਚੜਾਇਆ ਹੈ ਗਾਜ਼ੀ ਹੁਣ ਭੈਣਾਂ ਉਜਰਤ ਮੰਗਣ ਆਈਆਂ ਨੀ ਅੱਬਾਸ ਆਦੇ ਮੰਗੋ ਮੇਰੀਆਂ ਭੈਣਾਂ ਕੇ ਮੰਗਦੀਆਂ ਜ਼ੈਨਬ ਰੋ ਰੋ ਕੇ ਆਦੀਏ ਜੇ ਵੈਂਦਾ ਆਇਓ ਵਾਂਝ ਵੇ ਗਾਜ਼ੀ ਇੱਕ ਮਿੰਨਤ ਭੈਣਾ ਤੇ ਲਾ ਜਾ ਬੀਬੀਆ ਦੀਏ ਕੱਲ ਮਿਲਣ ਨਜ਼ੇਵਰ ਆਇਓ ਕੈਦੀਆਂ ਵਾਲੇ ਜਿਵੇਂ ਪਾਵਣ ਹੈ ਨਾ ਸਮਝਾਈ ਵਾਂਝ ਜਿਹੜੇ ਹਲਕੇ ਦਮਾਤ ਵੀ ਬੈਠੀ ਹੋ ਅਗਲੀ ਗੱਲ ਮੇਰੀ ਸੈਣੇ ਚ ਕੀਤੀ ਹੈ ਕਰਬਲਾ ਹੱਲਣ ਲੱਗ ਪਈ ਹੈ ਬੀਬੀ ਰੋ ਕੇ ਆਦੀ ਹੈ ਕਿਵੇਂ ਬੋਲਣ ਨਾਲ ਉਹ ਸ਼ਰਾਬੀਆਂ ਦੇ ਇੰਜ ਬੋਲ ਕੇ ਵੀ ਰਿਡੀ ਖਾਈ ਵਾਂਝ ਬੀਬੀ ਆਦੀ ਹੈ ਕਿਵੇਂ ਟੁਰ ਨਹੀਂ ਸੋੜੀਆਂ